کراچی ءِ دمگ سینٹرل جیل ءِ نزیک ءَ سلنڈر ءِ تراک ءِ سبب ءَ آچ لگتگ، ہمائی سبب ءَ چار مردم آچ ءَ ٹپی کتگ انت ءُ گوشگ بیت کہ آہانی جاور سکا نگیگ انت۔ اے درگت ءَ پولیس ءِ ردا گوشگ بیت کہ جمشید روڈ ءِ سرا سینٹرل جیل ءِ دیما میکینک ءِ دکان ءَ سلنڈر ترکگ ءِ سبب ءَ ترندیں تراک بوتگ۔ ہمے تراک ءِ سبب ءَ چار دکان ءَ ہوار برز ءِ فلیٹ ءِ ہمراہی ءَ دو گاڑی ہم آچ ءِ زد ءَ اتکگ انت۔ ءُ اے نگیگیں واقعہ ءَ چار مردم آچ ءَ سوتکگ انت ءُ ٹپی بوتگ انت۔ فائر بریگیڈ ءِ سئے گاڑیاں ہما دمان ءَ کاروائی کتگ ءُ آچ ءِ کشگ ءَ سوبمند بوتگ انت۔ ٹپی بوتگیں مردماناں سول اسپتال ءِ برنز وارڈ ءَ روان دیگ بوتگ۔ اے درگت ءَ ہلکیں مردمانی گوشگ انت کہ ہمے میکینک ءِ دکان ءَ گیس سلنڈر ایر بوتگ کہ ہمے گیس ءِ ترندیں تراک ءِ سبب ءَ آچ لگتگ ءُ دکان ءَ سلنڈر ءِ ترکگ ءِ سبب ءَ سلنڈر ءِ لوہ ءِ ٹکر دکان ءِ برز ءِ فلیٹ ءُ سڑک ءِ دومی نیمگ ءَ آئل ءِ دکان ءَ کپتگ انت ءُ ہمودا ہم آچ لگتگ۔ آچ لگگ ءِ سبب ءَ میکینک ءِ دکان ءِ ڈن ءَ ایریں دو گاڑی سرجم ءَ سوتکگ انت۔ چوش کہ بم ڈسپوزل اسکواڈ ہم لوٹائینگ بوتگ انت ءُ آہاں چیکنگ ءَ پد جاہ کلیئر قرار داتگ۔ زانگ بیت کہ ٹپی بوتگیں مردمانی پجار 30 سالی عمران ولد موسی، 29 سالی عثمان ولد مظہر، 45 سالی معین ولد جعفر ءَ ہوار 28 سالی تیمور ولد جمشو ءِ نام ءَ زانگ بوتگ انت۔ وش نیوز، کراچی۔